ہئورا ایر دات، گزکا پدا کوکار کو۔ باریں چنچو روچا ہمے ڈولا رچیت، درائیں بازار لچ و ہاک بی، گوزگا راہ نبی۔ گزک گپایا گنجی ءِ چم گوں وتی ٹین و کمبانی نیمگا اتاں۔ ترمپ ٹین و کمب و گلاسانی تہا کپگا اتاں۔ ہمے ندارگ ءِ پژدرا نشتگیں گنجی بچکندگا ات۔ دراہبات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہا ئے وش و سلامت بات ئے۔ ما شمئے کستر نثار یوسف، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبینا۔ مئے مرچیگیں سرحال انت آزمانک چون نویسگ بہ بیت۔ نبشتہ و ہیال واجہ دانش داگ ئیگ انت و مہربانی چہ پسنی ءَ منیر مومن ءِ شونکاری ءَ درآؤکیں تاکبند گدار ئیگ انت۔ آزمانک ردانک ءِ یک تہرے کہ گوں ناول بزاں گدار ءِ ہمراہی ءَ رستگ و مزن بوتگ۔ آزمانک ءَ را لبزانک ءِ تہا یک منتگیں و شریں جاہے است۔ اگاں آزمانک ءِ پجار گوں یک ردی ءَ کنائینگ بہ بیت تہ ما گوشت کنیں کہ آزمانک ہما کسانیں کسہ ءَ را گوشنت کہ ماں یک نشستی ءَ وانگ بہ بیت۔ گونڈیت آزمانک ءِ مستریں لوٹ انت۔ آزمانک ءَ را گدار ءِ کسانیں رنگ گوشگ پہکا رد انت، پرچا کہ ایشی ءَ را وتارا وتی جند ءِ تکنیک و لوٹ است انت۔ و اگاں ما آزمانک ءِ عمر و سند ءِ بارہ ءَ ہبر بکنیں تہ ما گوشت کنیں کہ آزمانک یک نوکیں تہرے نہ انت، بلکیں ایشی ءِ ہونڈال دور داں بنی آدم ءِ جذبگاں سک انت۔ چہ ہما پیشی زمانگاں بگر داں انو ہر عہد ءَ و ہر دور ءَ آزمانک ءَ ہر عمر و سند ءِ مردم ءَ را وشنود کتگ۔ اگاں چہ ہر دور ءَ آزمانک ءِ رنگ و دروشم بدل بیتگاں، پیش ءَ آزمانک گیشتر بامردانی بیمناکیں پند و جنگانی باروا بیتگاں۔ بزاں آ کسہانی بامرد گوں جن و آجوج، دیو و بلاہ یا کہ گوں پریاں سرپٹ بیتگاں۔ ہر ملک و ہند ءَ ملک و ہند ءِ وتی اساطیر بیتگ انت و آ اساطیرانی کسہ ہما ہند ءِ آزمانکانی کوہنیں رنگ انت۔ بلے اے ہترناکیں جن و پریانی کسہ و اخلاقی درس گوں انوگیں آزمانک ءَ ہچ پیم ءَ ہمدپ نہ انت۔ لبزانک بہ بی یا زندمان، ہر دوکانی تہا ایولوشن ءَ یک مزنیں بستارے است۔ ایولوشن ءِ ترین ءَ گوں تاپگ ءَ ازم وتی اصلی رنگ ءَ کئیت و سر بی۔ آزمانک ہمے ایولوشن ءِ گرمیں ترین ءَ تپتگ و مرچیگیں آزمانک جوڑ بوتگ۔ انوگیں آزمانک ماں آزمانکارانی دست ءَ ازم ءِ یک جوانیں رنگے سہرا ءَ کنت۔ نوکیں آزمانکار یک ازمکارے کہ آزمانک ءَ را گوں ہورتی ءَ چاریت، آ کارستانی درگیجوک و اسٹائل ءِ واہند انت۔ زمین و آزمان ءِ میان ءَ ہر ہما بنگپ کہ آزمانکار ءَ وشی بدنت، آئی سرا آزمانک نبشتہ بیت۔ نوکیں آزمانک لبزانک ءِ یک تہرے ءِ رنگ ءَ 19 صدی ءِ دومی سیک ءَ امریکہ ءَ ودی بوتگ۔ ایڈگر ایلن پوا ءَ نوکیں آزمانک ءِ پت گوشگ بیت کہ آئی ءَ چہ وتی کتاب ایمس پاؤنڈ ان بٹل ءَ نام کشت۔ ایلن پو کسہ ءَ انچو گوشیت کہ آ ماں وتی انداز بیان ءَ چہ وانوک ءِ دلگوش ءَ وتی نیمگ ءَ کشی و انچیں چاگردے جوڑ کنت کہ وانوک آئی ءِ آزمانک ءِ وانگ ءَ ناوس بی۔ چہ نوکیں آزمانک ءَ ایڈگر ایلن پوا ءِ اثر کشگ و دور دئیگ نہ بیت۔ ماں یورپ ءَ موپاساں، بالزک، چیخوف و ٹالسٹائے ہما آزمانکار انت کہ آہاں اے تہر ماں یورپ ءَ دیما برت۔ ہمے پیم ماں برطانیہ ءَ اے تہر کیتون ڈوبل، کپلنگ، ایچ بی ویل و سومرٹ ءَ دیما برت۔ اگاں کسے آزمانک ءَ ازم ءِ بستار ءَ زانگ لوٹی، گڑا پہ آئی ءَ الم انت کہ دراہیں بنداتی آزمانکاں بوانیت۔ آزمانک ءِ خاصیت۔ آزمانک ءِ بنیادی مول ءُ مراد بنی آدم ءِ وشنود کنگ انت، پمشکا چہ سرجمیں چیزاں بالا آزمانک زیبدار ءُ وش بہ بیت۔ آزمانک ءِ سرا کس اے بندش ءَ جت نہ کنت کہ آزمانک اخلاقی درس مداں ءُ مخلوق ءِ بے اگلیانی سرا مکندیت، بلے پہ آزمانک ءَ اے ہژدری انت کہ اے کار ءَ گوں وشیں پیمے ءَ بکنت۔ پہ آزمانک ءَ اے ہوں المی انت کہ آ وتی وانوک ءَ انچو ایر بہ پاسیت کہ آ پہ ساہتے ءَ چہ وتی سرجمیں گم ءُ گڑتیاں، درد ءُ دوراں درساں شمشکار بہ بیت ءُ بس ماں آزمانک ءِ تہا گار بہ بیت۔ اگاں یک آزمانکے اے پیم کت مہ کنت، آ جوانیں آزمانکے لیکگ نہ بیت۔ چرے شری ءَ ابید بلی توری آ دگہ دراہیں شری آئی تہا مان بہ بنت۔ آزمانک یک کسانیں کسہ یے کہ یک نشستے ءَ وانگ بہ بیت ءُ گونڈا چہ گونڈتر بوگ ایشی ءِ یک اہمیں خاصیتے۔ آزمانک ءِ تہا کم چہ کم لبز کارمرز کنگ بہ بیت ءُ ہر ترپلیں چیزا چہ پہریز کنگ بہ بیت۔ کسہ توری ہر پیم نبشتہ کنگ بہ بیت، بلے پہ کسہ ءَ المی انت کہ یک تاثرے دور بدنت۔ کسہ ءِ سرا بگر داں آسرا دلگوش بس یک مقصدی سرا ایر کنگ بہ بیت ءُ ہر ہما چیز کہ راستا راست گوں ہما مقصدا ہمگرنچ نہ انت، بائدیں کشگ ءُ دور دئیگ بہ بیت۔ پہ جوانیں کسہ یے نبیسگ ءَ لازم انت کہ آئی ءِ مقصد ءِ سرا دلگوش گور کنگ بہ بیت ءُ انچو ارزشت کہ کسہ ءِ گوشگ ءِ وڑ ءُ پیم ءَ ہست، انچو ارزشت کسہ ءِ بنگپ ءَ نیست۔ انچوش کہ پیسر ءَ گوشگ بوتگ کہ آزمانک ءَ باید انت کہ یک مقصدے بہ بیت، ہمے پیم ءَ باید انت کہ آزمانک یک تاثرے بداریت ءُ آزمانک ءِ دراہیں واقعات، دراہیں حادثات، دراہیں کارست پہ ہما تاثر ءَ ساچگ بہ باں۔ کسہ ءِ الم یک نپے بیت ءُ ہما نپ ءِ سرا دلگوش گور کنگ وانوک ءِ سرا یک توانائیں اثرے دور دنت ءُ وانوک ءِ ہمے ساکن بوگ ساچشتکار ءِ اصل سوبمند بوگ انت۔ آزمانک ءِ تہا آزمانکار یک کارستے ءِ سرجمیں تک ءُ پہناتانی سرا گپ جت نہ کنت، بلکیں آ تہنا کارست ءِ یک تکے یا گیشا چہ گیش لہتے اہمتریں تکانی نمائش ءَ کت کنت۔ آ وتی لبزانی کندیل ءَ کارست ءِ اہمیں تکانی سرا داریت۔ گدار ءُ کسمانک ءِ پیما آزمانک ءِ تہا ڈائیلاگ ءَ را مزنیں کردارے است۔ ڈائیلاگ کسہ ءَ را براہدار کنت ءُ کسہ ءِ وشی ءَ را ودینیت۔ کارستانی جوڑ کنگ ءَ گوں ڈائیلاگ ءِ ارزشت گیش بیت کہ ڈائیلاگ کارست ءَ را زبان دنت۔ ما یک کارستے ءِ باروا چہ کارست ءِ ڈائیلاگ ءُ ہما ڈائیلاگاں چہ سرپد باں کہ آئی ءِ باروا گوشگ باں۔ بلے آزمانک ءِ تہ ءَ ڈائیلاگ سک کسان ءُ مانادار باں۔ دراجیں تقریر، بازیں پوتاری پہ آزمانک ءَ مزنیں عیبے زانگ بیت۔ پہ آزمانک ءِ واستہ یک مناسبیں چاگردے المی انت۔ اے چاگرد المیاتی، مزاکی، مہر ءُ محبتی، کست ءُ کینگی چاگرداں چہ یکے بوت کنت۔ بلے اے چاگرد ءِ جوڑ کنگ اژدری انت۔ مثال ءِ ہبرا اگاں یک جاسوسی کسہ یے نویسگ بوہگا انت تہ پہ اے آزمانک ءَ باید انت کہ بیمناک ءُ ڈبتگیں چاگردے جوڑ کنگ بہ بیت۔ ہمے پیم المیاتی کسہ ءِ چاگرد درد ءُ دور بہ بیت، پرچا کہ مسکرا ءُ مزاکی چاگرد پہ المیاتی کسہ ءَ ہمدپ نہ بیت ءُ عیبدار بیت۔ یا آزمانکارے ءِ دست سکا تنگ بیت انت، پمشکا آ کم ءَ چہ کم لبز کارمرز کنت۔ آزمانک ءِ تہا نبشتگیں ہر رد یا لبز کسہ ءَ دیما بارت۔ ہر کجام ترپلیں رد یا لبز آزمانک ءَ پہ یک عیبے زانگ بیت۔ آزمانک ءِ زبان سادگ ءُ ارزان بہ بیت۔ یا شریں آزمانکے ءِ تہا مدام دراج ءُ ترپلیں رد کشگ ءُ ڈنا دور دئیگ بنت۔ پہ یک جوانیں آزمانکے ءَ پوئٹک جسٹس ہژدری انت، بزاں نیکیں کارست ءَ ماں کلائمکس ءَ داد دئیگ بہ بیت ءُ ہرابیں کارست ءَ سزا دئیگ بہ بیت۔ چندے بندش۔ انچو کہ آزمانکار ءِ دست گوں کم وہد ءُ کم جاہ ءِ سانکلاں بستگاں، پمشکا آئی ءَ را وتی سرجمیں دلگوش گوں یک خاصیں واقعہ یے، خاصیں پگرے یا کارستے یا خاصیں تکے ءِ سرا گور کنگ لوٹی۔ آ مارا بس زندمان ءِ یک برمشے پیش داشت کنت۔ آئی ءَ را یک ایوکیں تاثرے دئیگی انت ءُ توامیں واقعاتاناں گوں یکے دومی ءَ ہمگرنچ کنگی انت کہ آ درست ہما یکیں تاثر ءَ جوڑ بہ کن انت۔ ہر پیمیں ترپل ءُ غیر ضروری ئیں واقعہ گوں ہژاری ءَ کشگ ءُ ڈن ءَ دور دئیگ بہ بی۔ سرجمیں کمپوزیشن یعنی جوڑشت ءِ تہا چشیں لبزے نویسگ مہ بیت کہ آ اے تاثر ءَ پیش مہ داریت۔ ہمے مقصد ءِ یکوئی، انداز ءِ راستی، ہمے گونڈی ءُ پگر ءِ یکیں جاہ ءَ سک بوگ یک توانائیں تاثرے پیداک کن۔ اللہ ءِ میارے۔